سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں جمعیت علماء اسلام ءِ صوبائی امیر مولانا عبدالواسع ءِ سروکی ءَ زمیندار ایکشن کمیٹی قلعہ سیف اللہ ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ قلعہ سیف اللہ ءِ زمینداراں سروزیر بلوچستان ءَ جیڑہانی بابت ءَ سرپدی داتگ۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ، بلوچستان ءِ کشت ءُ کشار ءِ پڑ ءَ بندوکیں مردمانی جنجالانی بابت ءَ سرپد آں۔ لین ءِ جیڑہانی گیش ءُ گیواری ءِ واستہ زرعی ٹیوب ویل ءَ شمسی توانائی ءَ بدل کنگ ءِ واستہ گامگیج چست کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی سوئی ءَ سر بیتگ۔ سروزیر بلوچستان ءَ بگٹی ٹک ءِ امن جرگہ ءَ ساڑی بیتگ۔ سروزیر بلوچستان ءَ بگٹی ٹک ءِ دو مزنیں شاخ مسوری ءُ کلپر اوتاکانی نیام ءَ سلاہ کتگ۔ دوئیں ٹولیانی نیام ءَ گوستگیں 15 سال ءَ چہ کشت ءُ کوش ءُ آڑوکی برجاہ اِنت۔ دوئیں ٹولیانی نیام ءَ گوستگیں 15 سال ءَ چہ کشت ءُ کوش ءُ آڑوکی برجاہ بوتگ۔ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءِ واستہ درستیں قبیلہاں یکجاہ کنگ ءِ مشن برجاہ اِنت۔ بلوچستان سرکار ءِ ہلاف ہڑتال ءُ ہسپتالانی بندش ءَ ہوار ڈاکٹرز ءُ ماتحت اسٹاف ءِ ہلاف کاروائی ءِ فیصلہ کنگ بیتگ۔ صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ گوشتگ، سرکار ءِ ہڑتال ءُ ہسپتالانی بندش ءَ ہواریں ڈاکٹر، پیرامیڈکس ءُ فارماسسٹ ءِ ہلاف محکمانہ کاروائی بندات کتگ۔ 29 ڈاکٹر ءُ فارماسسٹ ءَ شوکاز نوٹس شنگ کنگ بوتگ۔ بلوچستان سرکار ءِ ربالکار شاہد رند ءَ اے ہم گوشتگ، ہسپتال ءِ بندش ءَ ہوار درائیں ڈاکٹر ءُ پیرامیڈکس ءَ کار ءَ چہ معطل کنگ ءِ اصولی فیصلہ کنگ بوتگ۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن پاکستان ءِ صدر ڈاکٹر عاطف مجید ءَ 17 جنوری 2025 آدینگ ءَ چہ تیوگیں ملک ءِ سرکاری ہسپتال ءَ ساعت 9 ءَ بگر 11 ءَ داں 2 کلاکانی واستہ او پی ڈی سروس ءَ چہ ٹوکن بائیکاٹ ءِ جار جتگ۔ ربالکار ینگ ڈاکٹر ایسوسی ایشن پاکستان ءِ ردا بلوچستان سرکار ءَ جیڑہانی گیش ءُ گیواری ءِ سنجیدگی ءِ مظاہرہ نہ کت، گڑا آیوکیں ہپتگ ءَ چہ سرکاری ہسپتال ءِ او پی ڈیز ءَ چہ بائیکاٹ کنیں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا اللہ تارڑ ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءُ ترکیہ ءِ سنگتی باز کوہنیں۔ پاک ترکیہ فرینڈشپ ریڈیو میوزیم ءِ بنشت ایر کنگ باز ارزشتداریں۔ پاکستان ءُ ترکیہ ءِ سیادی سک کوہنیں۔ پاکستانی ترکیہ ءَ وتی دومی لوگ سرپد باں۔ کراچی ءِ دمگ لیاری کلاکوٹ ءَ نوکاری ماڑی ءِ سرا دستی بمب ارش بوتگ۔ اے ویل مقدمہ بلڈر حاجی عبدالوہاب ءِ مدعیت ءَ کلاکوٹ تھانہ ءَ درج کنگ بیتگ۔ اے ویل ءَ یک مردمے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا مقدمہ ءَ ناشرکاری، گرودار ءُ قتل بالسبب ءِ دفعات ہوار کنگ بیتگ اَنت۔ غزہ ءِ جنگ بندی معاہدہ ءَ پد امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ اسرائیلی مزن وزیر ءِ سرا ایراد گپتگ ءُ گوشتگ کہ نیتن یاہو مشرق وسطی ءَ ہونی جنگ ءِ بندات کتگ۔ حافظ نعیم الرحمان ءَ سوشل میڈیا ایکس ءِ سرا برجاہیں غزہ ءِ جنگ بندی ءِ بیان ءِ سرا گوشتگ، اسرائیلی مزن وزیر ءَ حماس ہلاس کنگ ءِ جار جتگ، مروچی حماس ءَ گوں جنگ بندی ءِ معاہدہ کنگ کپگ ءَ اِنت۔ پشاور ہائی کورٹ ءَ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور ءَ درج مقدمہاں دزگیر نہ کنگ ءِ فرمان داتگ۔ علی امین گنڈاپور ءِ حفاظتی ضمانت ءُ مقدمہ ءِ تفصیل ءِ واستہ کیس گوشدارگ بیتگ۔ پشاور ہائی کورٹ ءَ علی امین گنڈاپور ءِ حفاظتی ضمانت 3 ہفتگ ءِ توسیع کتگ۔ حکومت ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاداں گیشی کتگ۔ وزارت ہزانگ ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نوکیں نہاد ءِ حوالہ ءَ چہ جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا پیٹرول 1 لیٹر نہاد 3 کلدار 47 پیسہ ءِ گیشی، نوکیں نہاد 258 کلدار 13 پیسہ 1 لیٹر مقرر بوتگ، چشکہ ہائی اسپیڈ ڈیزل نہاداں 2 کلدار 61 پیسہ گیشی کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا جمعہ ءُ ہفتہ ءَ شہر ءَ تیز گوات ہلگ ءِ گمان اِنت۔ تیز گوات ءِ سبب ءَ سارتی ءِ شدت گیش بیت۔ آیوکیں بازیں روچ ءَ شہر ءِ موسم سرد ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا 18 جنوری ءَ چہ مغربی گوات ءِ یک نوکیں رد بلوچستان ءِ راہ ءَ چہ پاکستان ءَ داخل بیت۔